ضمیر لوگ کہتے ہیں ان کو ہم ان لوگوں کے لیے میں یہی جواب دوں گا کہ لے ضمیر میں تینی چھون نی آمان دی کا جاک پر فوتا جاک میں کھچک سنگ نی آمان کھستوں گا دی کا سنگل پر فوتا ایکس پریزیڈنٹ آف لداخ گمپا ایسوسیشن لے چوکسنا دی کا شٹوپو چمپا صاحب پہ گاتی لاما جی دی کا اپیکس باڈی ممبر ہوں جوک سین جوہا لے تری پرلوکس بینیوت چھانا یا جولے چھانا دخصان انتان دی کا یوں سے یک پوت سام ان لے کا انچ موجوک سے یک پوت سام ان دونا یمو انتان یک پوت سام دوک چین چھانا ایری پبلیکی پیا چی مسیج یو چی لون یو دو چی کے زرنا گیالا چچا دک پا یا مہربانی مارچین پھلا تفا تھوپا کیسے نام چھپا گاتا ہے ڈیمانڈ کھچی گیٹ لداخ سے ڈیمانڈ چی اتنا جیتنا سٹی روٹ چیک کھیل نیت ایم پی نیت پبلک سروس کمیشن ای سنکا تھوپتے مانے گاتا مانے دکھ جان گاتا سیف گارڈ پہ جموں کشمیر پہ جانے تین سو ستر دن یوت تاتے سیف گارڈ پہ میتھ سوتیں سیف گارڈ پہ میتھ چھانا تین گاتا چیک سیف گارڈ پہ میتھ سوتیں گاتا نیما وانگ پہ میتھ سوتے گاتے رول گو دس دلی نے چوت تیرا گاتا ماٹی گیا گاتا تھوپا ہو تھوپا ہو سر تیرا تھوپتے تین گاتا سیف گارڈ ہو سر سیف گارڈ میں نہ گاتا لداس پہ چیتنا چھونگ چھونگ ان گاتا چھو نیون گاتا ایک تون تو نیون می مغ پو چھانا چھو سوک پو چھچن لنگ سو سوک پو چھچن تینے تے سنپا سنگا دا تے وہ تھوپتے منے نا تے تھوپتے پھر نام جی سوکو تے وہ ناٹھاک مچو تے تے سوکو نگے اپے بری ممبر آئین یم پو سات تنگ چھنے کیسا دانگ دیرنگ سر زنا سترہ تاریخ گاتا پشمینا ماجی ہوتے دو آنگ کینسل سو دو سکس نانگ سات اپریل شاید دو گاتا پشمینا ماج لانپو نگی سے کینسل سو حالے دو چھانا دو ایکسٹینڈ چکچو سے نا آدھی آگے یہاں چی قدم چک لین چین لے گا تھی کے ڈی اے ایف ایکس باڈی کے لے نا میٹنگ سو سے لکسن چی بچے بسی گورمنٹ واسطے بچی چھپائی چوچی لاسٹ تو گاتا گاتا رہی کا سکا چرا گا یوسا چھ مچو ہے نوکس یوں گورمنٹ واچا سیو تو نوک سو پسند تا تے تین نے گاتے ہیں تاچے سنو نام چھچے تو یہاں ٹاپ چوتے گورمنٹ تین نہ بنا نو گاتا ایک نے کدو کی ٹینشن کدو کی دفعہ 370 تن سن کدو کی انٹرنیٹ چچن گاتا ایک جیوا رنگ پہ شنتی رنگ پہ دکتے نو شنتی رنگ پہ دکتے رنگ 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 توڑی دکتے tene gorme na ha go shu wa no in na gorme na mi chik chik ta sa tu pe ka ha mi go no de ma ta no nang nang ne ka plus vo te no security vo te i wo ka zu met ken chun ta pu chu no son pa sa ta i ni a ru cha che pa yang a ja ta chu te chi che ru te vo ta che se no ting ne ka sa le pe zamir log ke te unko ham un logon ke liye main yahi jawab dunga ki le zamir mein tini chon ni aman di ka jak pa fota جگ میں کھچک سنگ امان کھستوں ندی کا سنگل بفوتا جگ میں کھچک سنگ امان کھستوں ندی کا سنگل بفوتا جگ میں کھچک سنگ امان کھنگما پھنگ سے دی کنگل زمیر میں تین چون نی امان دی کا سنگل بفوتا لے زمیر میں تین چون نی امان دی کا سنگل بفوتا تو السلام علیکم